رب جو قرآن ٿو چوي ڪتو جنت ۾ ويندو. مان بيهي ٿو رهان، توهان جا دماغ جا ڍرا ٿيل نٽ ٽائيٽ ڪرڻ ٿو چاهيان. جنت پاڪ آ، ملائڪ پاڪ، حورون پاڪ. اهو اهڙو خوش نصيب ڪتو آ، جنهن جو قرآن ۾ رب بار بار ذڪر ڪري رهيو آهي. جاڳو ٿا، اهو خوش نصيب ڪتو آ، رب ٿو چوي ملائڪن کي جبريل جي رب جليل وڃ وڃي منهنجي اصحاب ڪهف جا پاسا اٿلائي اچو، 390 سال سمهڻ وارا گهڻا؟ جواب ڏيو گهڻا؟ 390 سال سمهڻ وارا وڃو پاسا اٿلائي اچو، ملائڪ آيا اٿلائي ويا، رب چيو سڀني جا؟ ها مولا، رب چيو موٽو وري تڪر هڻي چيو، ڏسي مولا سڀني جا، وري وڃو ڏسي اچو مولا ٻين ته سڀني جا پر باقي. وڪلبهم باسط ذراعيه بالوصيد. ڪاڏي ڪتو ڪاڏي رب جو قرآن. جواب ڏيو. نسبت ڏسو ڪاڏي ڪتو ڪاڏي رب جو قرآن. رب جو قرآن ٿو جبرائيل چيو مولا هڪڙو انهن جو ساٿي ڪتو آ جيڪو انهن سان پيار ڪندو هيو انهن جي دروازي تي ٽنگون ٽيڙيو ستو پيو آ ان جي ٽنگون ٽيڙڻ جو ذڪر به قرآن ڪري رهيو آ. الله فرمايو جبريل دير نه ڪر ان جو به وڃي پاسو اٿلائي آ. مولا پليت آ. رب چيو هيو ته پليت پر جيڪو منهنجي يارن سان ياري رکندو آ ڪيڏو به پليت هجي مان يارن جي ڪري معاف ڪندو هان. جاڳو ٿا. ڳالهه پوري ڪري وٺان گهمرو ڏئي. ڪيئن ٿيو پاڪ؟ ڪتو جنت ۾ ويندو؟ ڪتو ڪهڙو به ملا کان پڇ نه ڪر ڪري. هي عاشق راڄپر طاهري توهان جي آڏو هاٺو ويٺو آ. سڄڻ سائين جو چريو مستانو فقير. عزيزان من! الله جي محبوب نبي حضرت عيسيٰ عليه السلام جا اصحاب ڪهف جڏهن آيا هليا اڳتي. ڪتو جڏهن مار ان سان جڏهن ٻڪرار هليو، ٻڪرار جو ٻڪرين جي لاء ڪتو رکيل هيو، ٻڪرار ڏٺو ته منهنجو مالڪ وڃي ٿو پيو اصحاب ڪهف سان، هن به ٻڪرين کي ڇڏيو، انهن جي پويان اصحاب ڪهف بيهي چيو، ڳالهه ٻڌ ڪتا! تون ڪتو هئين؟ چي مان ڪتو هان. چي تون ڀونڪندو هئين؟ چي مان ڀونڪندو هان. چي ياد رک الله وارا پاڻ سان گڏ ڀونڪڻ واري کي ڪو نه کڻندا آهن. جاڳو ٿا. الله وارا پاڻ سان گڏ ڀونڪڻ واري کي جواب ڏيو ڪو نه کڻندا آهن. نهاري ڪتو ٿو چوي سهڻا منهنجو خاندان ڀونڪندو هيو، منهنجو نسل ڀلي ڀونڪندو هيو پر سهڻا الله جا نيڪ صالح عاشقؤ، الله جا ٻانهؤ، ڀلا جيڪڏهن مان قرباني ڏيان. جيڪڏهن مان قرباني ڏيان، پنهنجي خانداني عادت ختم ڪيان، ان ڀونڪڻ تان دستبردار ٿي وڃان، ان ڀونڪڻ کي ڇڏي ڏيان، پوء مون کي گڏ وٺي هلندؤ؟ چيائون، ها، جي تون ڀونڪڻ ڇڏي ڏين، اسان سان گڏ هلي سگهين ٿو. ان ڪتي رب جي دربار ۾ دعا گهري، مولا! آهيان ته ڪتو، پر تنهنجي يار جي يارن سان گڏ پيو هلان، منهنجي طبيعت کي تبديل ڪر، منهنجي عادت کي تبديل ڪر. الله ان جي عادت تبديل ڪئي، ڪتي ڀونڪڻ ڇڏيو. الله جي نبي جي صحابه ان کي پاڻ سان گڏ کڻي هلڻ ۾ عار نه سمجهيو، جبل ۾ پهتا، رب قرآن ۾ اعلان ڪيو، جيڪو يار جي يارن جي ڪري قرباني ڏيندو آ، مان رب کي جيئن يار جا يار پيارا ائين قرباني ڪرڻ وارو به قبول آ.